سلام سلام يحوات كم يكنخن دحن دعنخن نلوم معنتي حزي متي زلو خاء كم زنرئ زلنا بزي فيديو كم يزبله ولا شلش زبل انجرعنا بحدا خوينا خنسنكت او وشتي حاج ارجيزي تبحال زي توسد كاشا متي كاديو ولا انجرا ودي خادخا ولا خمقله دسي لكاديو ابز حاج ارجيزي خطوصو دخام زي بلا لافا زيد ليا امو خاب بتعمل لسلس انجرا بحدا خوينا انا خنوت قدمي اذا فيديو مجمرا جن حوات سبسكرايب لايك እንዳገበርክን አተባባعني اب الله سكن ግዜት በኋላ ተወስተልክና حوات طوق مباله سبسكرايب لايك ግበራለይ ናይግን አባይ ሓገዘ حدا ቻነል ስለዝኾነት ዩቲዩብ ካ ንኽፈልጣ ዛናተይ ቻነል سبسكرايب لايك እንዳገበርክን انت تتابعي خناني اخن ناتكن متبعي فليني اتوم بيتسمعي channel زخونكم كم قدمكم سبسكرايب لايك شير እንዳገበርኩም አተባባعني حابيرنا نبذا فيديو نكاتاتن امبأكس ዝጥቀመሉ አፍዓቀን በዚኣ ኣብዚ ትራኣየና እንድሕራለ ናይ ፍርቂ ኪሎ የተጠቀመ ዘለኹ በዚኣ ሓንቲ ገይረ ኣለኹ ብዚኣ ዝኾነ ከይፀንሖ እንተነፈናዮ ዝበለፀ ይተሓርጭና ኣብዚኣ ካልአይቲ 500 ግራም ተጠቂመ ኣለኹ 1 ኪሎ ጻዕዳ ጣፍ ተጠቂመ ኣለኹ እዚኣ ሳልሰይቲ ማለት ብጠቕላላ 1 ኪሎም ፍራእን ዓቐን ጣፍ ተጠቂመ ኣለኹ ዝደለናዮ ዓቐን ጣፍ كم تكمل خلينا كم بزحنا مالتي أنا قلنا لهم حدا خينا فرع أنت فأخلني له زجابر زلهم تقمل دلهم تافكات سعادة تافيت تكمل دلهم كل حد يتسنهم قلت أنا فخايا زبالة زي زخنا نجار كهلو حدا جيزة ناي تسانتا ويفتلي قلت أنحي حدا جيزة خاب بقلة زنا غزت أفك تركب سلاسة خير ترى فخايا زبالة زي أفيا عمي تمس وداخو ما يبيحق كأتولي أبزي كن لو سخلنا بزحو الماي زي كنا بموء زبالة ماي كن لو سينا ما يبيحق يا عمي تا حجينا بملواسينا خنقتو كم تزبالكو خني حوات موء زبالة ماي ناخن تقام كن لو سخلنا مالتا بشومن تساعات ويا بعسر تقل تدقى بعسر تقل تساعات زوات سألنا كم عب زدلنايو عب قلطف زبالة ወይ ጋሻ ዲክ መጸካ ወይ ደስ ሊካ እንጀራህ እንደበት ቅልጥፍ ዝበለ ከተወጻለ ትኽእል እንድሕር ተለዊስ ጥራሕ ይጽብቕ እንጀራ ወጸልና ዝኽእል ክንወሰለና ብጣዕሚ ከም ዝንሪኦ ዘለና ክሳብ ታሕቲ ከይተርፈና መእተን ጽቡቕ ጌርና ንሓሲ ኢና كم زنرئي زدنا يا حوال بزي خينو حاكني لا قاب فيديو تتوابيله دارقع 10 دقائق خوان يخلو سوت عليهم ندي حتى لو يسوتو بحقنا بدعم لسلس عبيدنا خلو يسفوكس مرة خلو وسالو ندي حتى لو يسوت ايتا كم يزبلت ايتا يكون تسألنا ابدس زبلنا مالتي بزحات سأرى جزي 5 زبلت نزلوها ابشو من 9 ساعات ويا بعد 10 ساعات كانوا تسأل خلينا كابز من مقطع كم زي لايكون كونكو غرفو كم تزبالكو كون عطول مو ما يجيرنا إدنا زين الدرمة هنقطنا إنا خيز جيرنا لافا هاي كنت تعملينا نمزي جيرا قاتينا كسن كتزخئل بحد سيرو ما لحسيب حفي سيكونا كسن كتلي زخئل كخسر لي زخئل جيرا هو غرفه كم رئيس لنا يحوال قرب حافظ سنو ما يندا وسكو سنكة اللي زخئل كبرين عين الطف أنا تعادة طف يتدقي ما زلوه زدلنا يا عين الطف كنت كمنا خيرنا أي حديو ولا تعادة زلنا انت دخونا له كحسة درين له كم زند رئيس لنا بزي فيديو أبز خلص عيني كوت جميرو سلازم تحفيتي عفرفر يبلالنا لافا وبالا يقبر كله كم رئيس لنا بحد خوينا بتعمل حسوة سنيحة بريا قد بتعمل تبقى كوينه ساعات
10 ምሸት ዝለውሶ ዘለኹ ንጎም ሰዓት 8 ይፈውፅእ ኣቅን ኣቢለ ማይ ምዉቕ ገይረ ቀጢነ ገዲፈ ኣለኹ ድሕሪ 10 ሰዓት የፈውፅኦ ኣነ ማለት እዩ ከምቲ ዝበልኩኹም ግን ኣብ 8 ሰዓት ክወፀልና ይኽእል እዩ ወይ ኣብ 12 ሰዓት ኣብ ዝደለና እዮ ማለት እዩ ኣብዘን ውሽጢ ሰዓታት እዚአን ካብ 8 ሰዓት ክሳብ 12 ሰዓት ዘሎ ከመይ ዝበለ እንጀራ ክወፀልና ይኽእል እዩ እንድሕር ተሓስዩ ከመይ ከም ዝመስል ሓደ ሓቢርና ንጎህ ንሪኦ ኢና ይኸዋል ንሎሚ ግን እዚኣ ትመስል ብሕቆይ ኩሉ ሓፃፂበ ወዲኤ ከዲና ከነቐምጦ ኢና ማለት እዩ ከነቐምጦ ከለና ግን የሕዋት ኣብ ዛሕሊ ከይነቐምጦ ኣብ ሲሚንቶ ድዩ ወይ ኣብ ዝኾነ ዛሕሊ ዘለዎ ከይነቐምጦ ኣብ ጣውላ ኣብ ላዕሊ ወይ ከዓ ኣብ ዛሕሊ ዘይረኽቦ ነገር ከነቐምጦ ኣለና ከምቲ ንብሎ ዘለና ውሽጢ 8 ሰዓት ወይ 12 ሰዓት ክወፀልና እንድሕር ደሊና ኣብ ዛሕሊ ክንገብሮ የብልና ብከምኡ ምክንያት ኢና ከዓ ብምዉቕ ዝበለ ማይ ጌርና ለዊስናዮ ብጣዕሚ ፅቡቅ እንጀራ ከዓ ክወፀልና እዩ እምበኣር ከስ ኣሕዋት ድሕሪ 10 ሰዓት ተመሊሰክን ኣለኹ ነዚ ይመስል ብሕቕና ትማሊ ምሸት ዝለወስናዮ ማለት እዩ ዓፈርፈር ኢሉ ከምዚ ንሪኦ ዘለና ቁሩብ እዩ ድፀልል ደለዎ ኣነ ዓቂነ ማይ ገይረሉ እንድሕር ኣብዚ ሓቢልና ማይ ጌርናሉ ወይ ከይሓፍሰና ኢልና ንፈርሕ እንድሕር ኮይና ግን ኣብዚ ሕነብለሉ ማይ ድሓርቲ ማይ ኣፅሪርና እንዳዓቀልና ክንገብረሉ ንኽእል ኢና ማለት እዩ ኣነ እዞም ቁሩብ ማይ ዘለዋ ከፅርረን ኣብዚ ማይ ኣፅሪረ ከምዚ ንሪኦ ዘለና ዓቕሚ ዝበልክዎ ማይ ገይረሉ ከምቲ ዝበልኩኹን ይሕወት ዓፈርፈር ይብል ኣሎ ሕጂ ናብ ስንካፍ ኢና ክንኣቱ ባሕሪ ኮይና መጎጎና ረሲና እንትናልና ናብ ምክሳስ ክንኣቱ ኢና ሕጂ ንርኣዩ ከመይ ከም ዝመስል ረኣዮ ኣሕዋት ብጣዕሚ ፅቡቅ ጣይታ ኮይኑ ብጣዕሚ ፅቡቅ ካብ ተፀበኸ ወፃኢ ብጣዕሚ ብጣዕሚ رأي حوات كمين زبالة طايتا كلسلس معتك كنوصو خلنا حدا ربينا كنحوزو يبلنا ندحر دعتي طايتا نيلنا دلينا نفاس كساب زاتو حف كساب زبلنا بعلو كنصبير لنا بطعم اللسلس كوينو اب وشط 8 ساعات ወይ ውሽጢ 10 ሰዓት ነዚ ውፅአ ክትብል መማን እዩ ዝሸግር ላፋ ትበሃል ዘየድልዮ ማራ ልስሉስ ተሸገርና ላፋ ክንገብር ከይበልና ገላ ክንገብር ከይበልና ኣብ ሓፂር ግዜ ብጣዕሚ ልስሉስ እንጀራ ከነውፅእ ተደልና ከምዚኣ ጌርና ክንጥቀም ኣለና ይሕዋት رأي أحوات بطعم ፅቡቅ ጣይታ ከምዚ ክብለክን ፀናሕኩም እምበኣር ናይ ሎማዓንቲ ሒዘዮም ዝመፅኹ መደብ ፈቲኹ ነቕርት ኮነ ተስፋ እንዳግበርኩም ፕሊስ ኣሕዋት ግን ከምዚ ዝረኣኽና ሓዳሽ ቻነል እያ ናተይ ሰብስክራይብ ላይክ እንዳገበርክና ተባብዓኒ ኣነ ከዓ ብጣዕሚ ዝበልክዎ ነገር ሒዘ ንክመፅእ ናትክን ምትባዕ ኣይፈለየኒ ኣብ ድመፅእ ብካልእ ፍልይ ዝበለ ቪድዮ ክሳብ ዝመፅእ በቢ ዘለናዮ ሰላም ቅሳነትን ይግበረልና ቻው ይሕወት